سلام تماشابینان گرامی، خلاصه خبرهای مهم 30 اپریل تاجیکستان و منطقه را از پایگاه خبری بامداد برایتان پیشکش میکنیم. شروع میکنیم از یک نگاه کوتاه به سرخط خبر مهم روز در این برنامه. نوت اعتراضی به سفیر روسیه در بابت پایمال شدن حقوق مهاجران تاجیک. بازداشت 135 مهاجر تاجیک و ازبک و قرغیز در یک رید در بازار کراسنویارسک. منصبداری که در مرز با قرغیزستان تیر خورده بود به زمین فروشی عیبدار می شود. 30 متر راه نوبنیاد واسع خوولینگ بر اثر بارشات فرو رفته است. سیل آبخیزی در 6 منطقه تاجیکستان خوشبختانه کسی آسیب ندیده است. و اکنون تفصیلات خبرها. در نیمه اول روز 29 اپریل سال 2024 به سفیر روسیه در تاجیکستان سیمیون گریگوریف یادداشت یا نوت اعتراضی وزارت کارهای خارجه تاجیکستان با اظهار نگرانی جدی وابسته به مناسبت دغلانه نسبت به شهروندان جمهوری تاجیکستان، اینچنین نقض حقوق و آزادی‌های آنها که به طور عمومی در فدراسیون روسیه صورت می‌گیرد سپرده شد. بنا به اطلاع رسمی در یادداشت تاکید شده است که این گونه عمل‌ها تنها نسبت به شهروندان تاجیکستان عملی شده، بر رویه و عنعنه‌های مناسبت‌های تاجیکستان و روسیه کاملا موافق نیست. متن نوت اعتراضی وزارت خارجه به سفیر روسیه را برخی رسانه‌های دولتی نشر کردند، ولی تا شام 29 اپریل متن آن هنوز در سامانه رسمی خود وزارت و هم در سامانه خاور خبرگزاری رسمی حکومت تاجیکستان نشر نشده بود. نوت اعتراضی بیانگر ادامه تنش‌هایی است که اینک چند روز باز در روابط بین دوشنبه و مسکو شدت گرفتند. یک روز قبل روز 28 اپریل سال 2024 نماینده رسمی وزارت کارهای خارجه تاجیکستان شاهین صمدی گفت که وضع شهروندان تاجیکستان که در فرودگاه‌های مسکو در ماندند مرکب باقی میماند. بنا به اطلاع او وضع شهروندان تاجیکستان به خصوص در فرودگاه‌های ونوکو و سخت بوده. در منطقه موقتا نگاه داشتن شهروندان در این فرودگاه در یک شرایطی که جوابگوی معیارهای بهداشتی نیست به حالت تا پایان روز 27 اپریل 945 شهروند تاجیکستان قرار داشتند. شاهین صمدی گفت که وضع در فرودگاه‌های دیگر پایتخت روسیه ژوکوفسکی، دمدیدوو و شرمتوو نیز مرکب بوده. 10 شهروند در این فرودگاه‌ها در مانده تاجیکستان نیز در شرایط خیلی نامناسب قرار دارند. یادآور می‌شویم وزارت کارهای خارجه تاجیکستان شام 27 اپریل سال 2024 با نشر یک توصیه تعجیلی از شهروندان این کشور خواست که موقتا از سفرهای بی ضرورت به روسیه توسط همه گونه واسطه‌های نقلیات خودداری کنند. در تاریخ روابط دیپلماتی تاجیکستان و روسیه این بار اول است که دوشنبه در رابطه با شرایط شهروندانش نسبت به مسکو چنین برخورد شدید نشان می‌دهد. وزارت کارهای خارجه روسیه شام 27 اپریل سال 2024 در گذرگاه‌های مرزی روسیه مدت طولانی در ماندن شهروندان خارجی را به چاره‌های پیشگیری از تروریسم علاقه‌مند کرد. ماریا زخارova نماینده رسمی وزارت خارجه روسیه گفت چنین اقدام طبیعت موقتی داشته صرف نظر از ملیت شخصانی که وارد کشور میشوند صورت میگیرد. او افزود که در عین زمان یگان تغییر و علاوه در روی خط سبب‌هایی که میتواند باعث به مرز روسیه راه ندادن شهروندان خارجی شود اضافه نشده است و خارجیان در صورت داشتن همه حجت‌های لازم به روسیه راه داده میشوند. در پایان هفته گذشته در جریان یک رید در بازار نویای لنین شهر کراسنویارسک در منطقه سیبیر روسیه کارمندان پلیس 135 مهاجر از تاجیکستان، ازبکستان و قرغیزستان را بازداشت کردند. در ویدیویی که همراه با این خبر پلیس کراسنویارسک نشر کرد دیده می شود که در بین بازداشت شدگان زنان و دختران و حتی کودکان نیز هستند. گفته می شود به مهاجران دستگیر شده پیرامان خودداری از قانون شکنی و صحبت گذرانیده دستگیر شدگان را در مورد دست داشتن یا نداشتنشان در جنایت‌ها تفتیش کرده حتی آب دهانشان را هم برای تشخیص گرفتند. پیش از گرفتن نمونه‌های آب درون دهان کس باید کمش 2 ساعت چیزی نخورد و این به معنی است که مهاجران را چندین ساعت در پلیس در بازداشت نگاه داشتند و اما این رید در نهایت مثل رقم بدوایمه بازداشت شدگان چندان سیراسل انجام نیافته است. از بین این 135 مهاجر دستگیر شده 3 نفری که شهروندی روسیه را به دست آورده بودند دستور دادند که
تا در کمیساریات‌های حربی خود را ثبت نام کنند. به ضد 60 دستگیر شده برای ویران کردن قانون‌های مهاجرت 8 پروتکل مأموری ترتیب دادند و اکنون به 3 مهاجر خطر دپورتاسیون از روسیه تهدید می‌کند. یک مهاجر دیگر را باشد برای ویران کردن قاعده‌های حرکت در راه و بدون حجت رانندگی راندن ماشین یک باره 4 پروتکل کردند. ریدهای ضد مهاجران به خصوص مهاجران تاجیک و محدودیت‌های دیگر در راه سفر به روسیه به ویژه بعد حمله خونین تروریستی روز 22 مارس سال 2024 در تالار کنسرت‌های کراکوس سیتی هال در شهر کراسنogorsk در کنار مسکو که 145 کشته و جا گذاشت افزایش یافته است. مسئولیت آن حمله را گروه تروریستی داعش به دوش گرفت. تا امروز با گمان دست داشتن در این حمله کراکوس دست کم 19 نفر دستگیر شدند که متاسفانه 17 نفرش از تاجیکستانند. وزارت خارجه تاجیکستان علیه چندین مرتبه پیرامون پایمال شدن حقوق شهروندانش در روسیه و مرزهای آن کشور اظهار نگرانی کرد. بنا به خبرها صدها شهروند تاجیکستان در مرز روسیه و قزاقستان و بیش از 1000 تاجیک دیگر در فرودگاه‌های شهر مسکو درماندند. در رابطه با این وضع بعد که شهروندان تاجیک در روسیه قرار گرفتند، روز 26 اپریل سفیر روسیه در دوشنبه سیمیون گریگورویچ را به وزارت خارجه دعوت کردند. روز 29 اپریل سفیر روسیه را دوباره به وزارت خارجه دعوت کرده به دستش نوت اعتراضی جانب تاجیکستان را با اظهار نگرانی جدی وابسته به مناسبت دغلانه نسبت به شهروندان جمهوری تاجیکستان، اینچنین نقض حقوق و آزادی‌های آنها به طور عمومی که در فدراسیون روسیه صورت می‌گیرد سپردند. بنا به اطلاع رسمی در یادداشت تاکید شده است که این گونه عملها تنها نسبت به شهروندان تاجیکستان عملی شده، برویه و عنعنه‌های مناسبت‌های تاجیکستان و روسیه کاملا موافق نیست. агентии مبارزه با коррупция جمهوری تاجیکستان روز 29 اپریل سال 2024 از انجام تفتیش پیشکی و به دادگاه سپردن پرونده جنایتی به ضد اسکندر شفیعیان، یک منصبدار بلندپایه شهرداری اصفهان، با اتهام گرفتن پوره به مبلغ خیلی بزرگ 180,000 سومونی یا بیش از 16,000 دلار در عوض جدا کردن قطعه‌های زمین خبر داد. اسکندر شفیعیان مدیر شعبه تشکیل و کار با کادرهای دستگاه رئیس شهر اصفهان یکی از 2 منصبدار است که ماه ینوار سال 2022 در جریان مناقشه نوبتی در مرز تاجیکستان با قرقیزستان تیر خورده بودند. شفیعیان آن وقت بیش از 5 ماه را در بیمارستان برای طبابت صرف کرد. تنها 1 ایول سال 2022 توانست به سر کار برگردد. خود شفیعیان یا نزدیکانش برای شرح قضیه دسترس نیست. مرکز مطبوعات آگنتی میگوید ضمن بررسی عریضه دست جمعانه ساکنان شهر اصفهان معاین کرده شد که شفیعیان از 1 مارس سال 2021 این جانب در وظیفه مدیر شعبه تشکیل و کار با کادرهای دستگاه رئیس شهر اصفهان کار کرده است. در دوره فورت کاریش دست به جنایت قلابی زده است. چنانچه شفیعیان ماه سال 2021 با مقصد به دست آوردن درآمد مفت با استفاده از مقام خدمتی به باوری شهروند آب و یکچند ساکنان شهر اصفهان در آمده با راه فریب و سوء استفاده باوری از نامبردگان برای اجرتگذاری و جدا کردن قطعه‌های زمین نزد ویلگی از حدود محله‌های سامانیان و مهپری شهر اصفهان برای ساختمان منزل استقامتی مبلغ 255,000 سومونی طلب نموده از این مبلغ در یکچند مورد 180,000 سومونی گرفت. شفیعیان بعد گرفتن مبلغ ذکر شده به منفعت شهروندان یگان عمل معین را اجرا نکرد، آن را تصرف نموده به احتیاجات شخصیش صرف کرد که با این کردار قصدانه خود به شهروند آبه و دیگران ضرر مخصوصا کلان مادی رساند. عاید حالت مذکور نسبت به شفیعیان پرونده جنایتی با ماده 247 قسم 4 بند ب کد جنایتی جمهوری تاجیکستان با اتهام قلابی به مبلغ مخصوصا زیاد آغاز کرده شده بعد انجام تفتیش پیشکی برای بررسی به دادگاه ارسال گردیده است. به اسکندر شفیعیان بر اساس قسم 4 ماده 247 همچون جزا و جریمه به اندازه از 1460 نشان دهنده تا 2190 نشان دهنده برای صبح، یعنی از 105,200 سومونی تا 157,480 سومونی یا محروم ساختن از آزادی به مهلت از 8 تا 12 سال تهدید می‌کند. جدا کردن قطعه زمین که به جماعت‌ها و کمیته‌های زمین واگذار کرده شده است در تاجیکستان اهالیش روزافزون به یکی از عرصه‌های از همه فساد زده تبدیل یافته است که قریب هر ماه درباره بازداشت چندین منصبدار محلی است اساساً کارمندان مسئول جماعت‌ها و کمیته‌های زمین خبرها به دست می‌رسند.
тамошобинон азиз, ёдовар мешавем хулосаи муҳимтарин ахбори Тоҷикистонро аз пойгоҳи хабарии Бомдод тамошо доред. барномаро идома медиҳем. кумитаи ҳолатҳои фавқулоддаи Тоҷикистон хабар дод ки шоми 29 апрели соли 2024 як қитъаи роҳи восеъ Ховалинг бар асари боришоти пай дар пай фурӯ рафтааст. ин роҳи муҳим дар ҷанубу шарқии Тоҷикистон ҳамагӣ чанд сол пеш бо сарфи беш аз 600 миллион сомонӣ аз ҷониби ширкати хитоии Синдром навсозӣ шуда буд. бино ба маълумоти бахши раёсати ҳолатҳои фавқулоддаи вилояти Хатлон, рӯзи 29 апрел тахминан соатҳои 19:00 бар асари бориши боронҳои пай дар пай дар ноҳияи Ховалинг дар километри 60-уми шоҳроҳи автомобилгарди аҳамияти ҷумҳуриявӣ доштаи самти ноҳияи восеъ Ховалинг фурӯравии роҳ ба дарозаи 30 метр ва паҳноии 3.5 метр ба қайд гирифта шуд. дар айни замон роҳ дар мавзеъи мазкур муваққатан баста аст. роҳи 88 километрии восеъ Ховалинг ҳамагӣ чанд сол қабл бар пояи $32 миллион гранти Бонки Осиёи рушд навсозӣ шуда буд. иҷрои ин барномаро ба ширкати хитоии Синдром супорида буданд. дар ҷараёни навсозӣ хароҷоти лоиҳа хеле афзоиш ёфт ва моҳи октябри соли 2016 дар пайи маросими кушодани роҳи навсозӣ шуда гуфта буданд ки барои аз нав сохтани роҳ беш аз 600 миллион сомонӣ харҷ карданд. 3 октябри соли 2016 роҳи восеъ Ховалинг дар ҳузури президенти Тоҷикистон Эмомалии Раҳмон ба истифода дода шуда буд. рӯзҳои охир дар Тоҷикистон обу ҳавои номусоид ҳукмфармо буда, боришоти шадид боиси фурӯ рехтани сел дар минтақаҳои мухталиф шудааст. рӯзи 30 апрел дар қисмати Зарафшон роҳи Душанбеи Хоҷанд ҳатто барф зад, вале ҳаракати нақлиёт тавассути ин ягона роҳи заминӣ байни шимол ва маркази Тоҷикистон қатъ нашудааст. кумитаи ҳолатҳои фавқулодда бар асоси маълумоти агентии ҳавошиносӣ хабар дод ки шабонарӯзи оянда низ дар баъзе навоҳии кӯҳиву назди кӯҳии ноҳияҳои тобеи ҷумҳурӣ, вилояти Хатлон ва Суғд ва ноҳияҳои ғарбии вилояти мухтори Кӯҳистони Бадахшон хатари омадани селҳо, болоравии сатҳи об вуҷуд дорад. дар ин иртибот кумита такроран ба сокинон муроҷиат мекунад ки дар ин рӯзҳо аз рафтан ба соҳили дарёҳо, кӯҳу доманкӯҳҳо худдорӣ кунанд. кумитаи ҳолатҳои фавқулоддаи Тоҷикистон хабар дод ки таи рӯзи 28 апрели соли 2024 дар дасти кам 6 минтақаи ҷумҳурӣ сели обхезӣ ба амал омадааст. аз ҷумла рӯзи 28 апрели соли 2024 соати 16:30 боронҳои шадид сабаби аз теппаҳои атроф омадани селҳо дар ҳудуди деҳаҳои Шараф, Садоқат ва Тоҷикоботи ҷамоати диёти Зайнабободи ноҳияи Рӯдакӣ шуд. оби сел роҳи мошингардро зери об кард, аммо ин сел ба хоҷагиҳо зарар нарасонидааст. бозам рӯзи 28 апрел соати 15:40 аз теппаҳои атроф ба деҳаи даҳанаи ҷамоати диёти Ғалаободи ноҳияи Хуросон сел омад ва роҳи мошингардро пур кард. соати 20:45 лоёба 18 авлии сокинони деҳаи истиқлоли ҷамоати диёти ба номи Садриддин Айнии ноҳияи Хуросонро хароб кард. дар ҷои ҳодиса комиссияи ҳолатҳои фавқулодда фаъолият дорад ва мизони зарари расидаро муайян мекунад. худи ҳамон рӯз соати 17:30 ба вақти маҳаллӣ боронҳои шадид сабаби баланд шудани сатҳи об дар канали ҳоҷиқалаи деҳаи Зафарободи ҷамоати диёти ба номи Ғиёсофи ноҳияи Ҷомӣ шуд. дар натиҷа 13 қитъаи назди авлигии сокинон ва роҳи деҳа зери об шуд. ин ҷо низ комиссияи ҳолатҳои фавқулодда фаъолият дорад. 28 апрели соли 2024 бар асари борониҳои пуршиддат дар мавзеи нобиноёни шаҳри Кӯлоб сатҳи оби дарёи Кӯлоб боло рафт ва хатари шуста шудани соҳилҳои чап ва рости рудхона ба миён омад. барои бартараф кардани ҳолати ба миён омада бо ёрии техникаи вазнини муҳандисӣ дар масофаи 150 метр маҷрои дарё тағйир дода шуд. ҳамчунин дар маҳаллаи хати рост сатҳи оби девонасой баланд шуд. бо ҷалби техникаи махсуси раёсати мелиоратсия ва захираҳои оби шаҳри Кӯлоб тозакунии сой ва лоиқа идома дорад. 28 апрели соли 2024 баланд шудани сатҳи оби дарёи Ёқсу ба қайд гирифта шуд. об масофаи 70 метр садаи ҳимоявиро дар кӯчабоғи ҷамоати диёти Раҷабофи ноҳияи Восеъро шуст. бо ёрии техника 120 метр хандақ канда 14 куб оҳану бетон гузоштанд. 28 апрели соли 2024 болоравии сатҳи об дар руди Сурхоб мушоҳида шуд ки сатҳи ҳимоявиро дар ҳудуди ҷамоати деҳоти Баҳманруд ва деҳаи
شبانه نویه تیمور ملک قسما شست. کمیته اتحادیه فوق‌العاده گفت این سیل‌ها تلفات جانی و خسارات دیگر نداشت. کمیته خاطر رسان کرده است که هوای نامساعد در کشور دست کم تا 29 اپریل باقی میماند و خطر آمدن سیل‌ها، ریزش سنگ و بالروی سطح آب رودخانه‌ها نیز ساکنان باید از قبل به این همه آماده شوند و سر وقت جویبارها، کانال‌ها و سیل‌پرتوها را از هر گونه خس و خسپاره‌ها، سنگ و ریگ تازه کنند، گفته است کمیته اتحادیه فوق‌العاده. به شعبه وزارت کارهای داخلی در شهر حصار با عریضه زن 36 ساله ساکن شهر مذکور مراجعت نموده است که 14 اپریل سال 2024 تخمین ساعت 19:30 شخصان نامعلوم او را با تهدید زورآوری به آرامگاه دهه ارتباز برده مورد لطف‌کوب قرار داده از داخل جزدانش 2500 سامانی، یک عدد تلفن موبیلی تمغه ردمی 1 را آشکارا تصرف نموده از جای حادثه غیب زدند. هنگام گذراندن چهاربینی اپراتیوی جستجویی از جانب کارمندان میلیشیا معاین کرده شد که این جنایت را مرد 27 ساله، جوان 20 ساله و نابالغ 17 ساله ساکن شهر حصار صادر نمودند. از روی حادثه مذکور تفتیشات ادامه دارد. به شعبه وزارت کارهای داخلی در ناحیه ورزا با عریضه مرد 37 ساله ساکن ناحیه مذکور مراجعت نموده است که 27 اپریل سال 2024 شخصان نامعلوم به خانه استقامتیش در آمده از آنجا دو سر چهاره‌وای کلان شاخدار را که ارزش عمومیشان 16000 سامانی را تشکیل می‌دهد دزدیده از جای حادثه غیب زدند. هنگام گذراندن چهاربینی اپراتیوی جستجویی از جانب کارمندان میلیشیا، جوان 21 و نابالغ 16 ساله ساکنان امین ناحیه با گمان صادر نمودن جنایت دزدی دستگیر کرده شدند. اینچنین به شعبه وزارت کارهای داخلی در ناحیه دنغره عریضه مرد 38 ساله ساکن ناحیه مذکور مراجعت نموده است که روز 5 و 6 اپریل سال 2024 شخصان نامعلوم با روی پنهانی از زمین‌های امین ناحیه یک سر اسبش را دزدیده از جای حادثه غیب زدند. ضرر رسانده شده 10000 سامانی را تشکیل می‌دهد. در نتیجه گذراندن چهاربینی اپراتیوی جستجویی از جانب کارمندان میلیشیا معاین کرده شد که این جنایت را مردان 42 و 29 ساله ساکنان امین ناحیه صادر نمودند. در نتیجه گذراندن چهاربینی اپراتیوی جستجویی از جانب کارمندان میلیشیا مرد 58 ساله ساکن شهر لیوکند با گمان صادر نمودن کردار قلابی دستگیر کرده شد. گمان برشونده ماه اپریل سال 2024 با روی فریب و باوری مرد 42 ساله ساکن ناحیه کوشانیان در آمده یک عدد автомاشین تمغه تویوتا کمری را به مبلغ 120000 سامانی نرخ‌گذاری کرده گرفته وعده داده است که مبلغش را بعد 2 ماه می‌دهد، اما گمان برشونده автомاشین را به مبلغ 103000 سامانی فروخته مبلغ بعد از آورده‌اش را به منفعت شخصیش صرف نموده است. نسبت گمان برشونده پرونده جنایتی با ماده 247 قسم 3 کودکس جنایتی جمهوری تاجیکستان آغاز گردیده تفتیشات ادامه دارد. اینچنین ضمن برگزار نمودن چهاربینی اپراتیوی جستجویی از جانب کارمندان میلیشیا معاین کرده شد که مرد 46 ساله ساکن شهر خوجند سال 2020 با روی فریب به باوری مرد 45 ساله ساکن شهر مذکور در آمده از او 3 عدد автомاشین تمغه های هوندا CR-V، لاسیتی و مرسدس بنز را به مبلغ 250000 سامانی نرخ‌گذاری کرده گرفته از این مبلغ 106000 سامانیش را پرداخت کرده باقی مانده 90000 سامانیش را تا حال برنگردانیده است. نسبت گمان برشونده پرونده جنایتی با ماده 247 قسم 4 کودکس جنایتی جمهوری تاجیکستان آغاز گردیده تفتیشات ادامه دارد. تماشابینان عزیز و گرامی، این بود مرور به خلاصه چند خبر مهم امروز تاجیکستان. خبر و گزارش‌های بیشتر از تاجیکستان و درباره تاجیکستان و اطراف آن را در سامانه پایگاه خبری بامداد در این نشانه پیگیری نمایید: www.bomdad.com. خوش باشید.